السلام عليكم. اليوم عندي واحد جلسة معكم اسي سبيسيال. كان خصني نعرف منين نبدا هاد لا فيديو. اولا بغيت نقول لكم راه غادي نتكلم على هذاك لو سومي اوروب افريك. تقريبا واحد الشهر قبل ما يبدا هاد السومي، وراكم لاحظتوا الصحافة الجزائرية موقفاتش، ما زقاتش لي زارتيكل. تقريبا اكثر من شهر كاع من لا مي اكتوبر، شي نص شهر، شهر ونص. والصحافة الجزائرية صراحة انا ملي كنت كنقرا الصحافة الجزائرية وكنشوف لا بريس الجيريان و لا بريس اللي ماشي ديال الحكومة ولا بريس بريفي، ملي كنت كنقرا دوك لي زارتيكل كنقول مي مون ديو، هاد الناس هادو كوا كيس كي سباس شي زو، علاش دايرين علاش محيحين بحال هكا؟ علاش دايرين هادشي كله؟ واش هاد القضيه انا ملي كنشوف بالعكس هاد الشهر ملي شفت لا بريس ديال الحكومه ولا الاخرى كنقول هاد القضيه الصحراء قضيه مصيريه للجزائر، بحال الا سي ال بير هاد لا كوز ديال لو صحراء سي توت لالجيري كي فوتي اون لير. باسكو ملي كتشوف لا رياكسيون ديال الحكام ولا لي ميديا ولا وقلت لا لوبوزيسيون ولا لا سوسيتي سيفيل ولا ما باغيينش زعما ينوضوا يحلوا عينيهم ويقولوا ça c'est pas notre problème, c'est pas un problème qui concerne l'Algérie. On va pas jusqu'à acheter des milliards, des dizaines de milliards à un moment pour demain peut-être faire la guerre pour une cause qui ne nous concerne pas. Et ça, personne parmi les Algériens n'ose le dire. Ils sont là que des spectateurs. أنا اليوم بغيت نتكلم مع السلطات الجزائرية، غادي نخلي الشعب على اولا وقبل كل شيء غادي نقول للجزائريين، الشعب الجزائري انا ما كنتكلمش معكم. انا دابا ملي كنقول كلمه الجزائر كنقصد الحكام الجزائريين. فوالا اللي خصكم تعرفوا الحكام، هذاك اللعبه اللي كنتو ناويين ديروا، شنو هو نتوما الغرض ديالكم؟ و ميم طون كنتكلم مع المغاربه ديالنا حنا يفهموا السياسه ديال المغرب شنو هي مستقبلا، حيت حنايا تقريبا هذه 35 عام وكثر كاع 40 عام اون سوبيسي، كنا كنحاميو على راسنا، كنا الجزائر ديما هي اللي سابقه الاحداث، ديما هي سابقه انا بخطا، حنا ديما كنجريو باش نقولوا لا داكشي كتقول هاد البلاد راه ماشي هي هذيك، وكنحاولوا نبينوا باللي هاد الناس راه كذابين، هاد الحكام راه كذابين، راهم الغرض ديالهم هو هاد باغيين يستولوا على داك المنطقه ديال الصحراء. خصنا نفسروا لعباد الله ونقولوا لهم لا، هاد الناس ما كرهوش واحد مخرج المحيط الاطلسي، ونفهموهم علاش هذه شحال من عام فين كانت الجزائر، فين كانت في 58، فين كانت 56 ملي يلاه استقلينا، وفي 63 ملي صيفط. Il faut tout le temps expliquer que ça c'est une cause marocaine et non pas algérienne. L'Algérie si إلا كانت كتلعب بدوك البياضق اللي عندها دوك لي ماريونيت ديال بوليزاريو، سي بو فير دوغي طول هذا المشكل ديال الصحراء، حيت هو الغرض ديالها، هذاك عندها غرض، ماشي راه خصكم تعرفوا واحد القضيه، حيت
La vidéo elle sera longue, je vous avertis à l'avance. Elle sera longue parce qu'il y a beaucoup à développer, beaucoup. Je parle de غادي نذكر على واحد القضيه ديال علاش l'Algérie elle veut perpétuer هذا المشكل, هذا البروبلème du Sahara qui en fin de compte même quitte à perdre de l'argent parce que l'Algérie elle a perdu de l'argent parce que depuis 42 ans à aujourd'hui, c'est des centaines de milliards, si j'ai peur de me tromper, sur le 1000 milliards de dollars de perdus, il y a un bon quart de 1000 milliards, c'est-à-dire autour de 250 à 300 milliards de dollars qu'elle a perdu juste pour nuire au Maroc. Et qu'elle a complètement oublié ses infrastructures, elle a oublié le peuple algérien pour lui. Elle s'est tellement concentrée sur le problème du Sahara que quand il y a eu une baisse du prix du pétrole, elle s'est aperçue, merde, nous n'avons rien, nous ne produisons rien, nous ne fabriquons rien. Elle s'est aperçue que elle ne faisait taire le peuple algérien qu'avec l'argent du pétrole et du gaz. C'est pour ça que à chaque fois qu'il y ait une grève, à chaque fois qu'il y ait une manifestation, فين ما كتكون شي حاجه في البلاد كتنوضوا هاك صافو. لا جونيس هاكو سيديروا واحد المشاريع دوك ليكيفالون ديال عندنا حنا في المغرب كانوا دوك لي كريدي جون بروموتور اللي حتى حنا في المغرب شحال من واحد طب فيهم مي بون pas aussi important. Le pourcentage est très très faible par rapport aux Algériens. Les Algériens, شحال شحال من واحد حيت المخزن داك المخزن جديد المخزن الحكومه الجزائريه خصها غتسكت الفوام. اللي جا شي جان عنده شي شهاده دبلوم انا بغيت ندير اون افير كوميرسيال هاك سلفو البنكه كتسلفو كيمشي هو الحاجه الاولى اللي كيدير كيشري طوموبيل الحاجه اللي كيمشي يخسر دوك الفلوس كيطب ما عندها كيدير فايت والدوله كتولي تسالهم ديما الفلوس. مع الله العام اللي فات عاد بوتفليقه سمح لهم في الفلوس اللي كتسال فيهم اللي الابناء كيتسالوها فيهم. الوغ كنقول الغرض ديال الجزائر وهو هذا المشكل يطول اولا علاش؟ حيتاش كيف قلت لكم هي الجزائر ارسلت عقد شافت راسها باللي ما دارتش واحد الارضيه باش غدا elle peut sauter فهمتي elle ما فرشاتش الارض باش اولا يكونوا لي زافير كوميرسيال يكونوا لي انفستيسمون تكون اون برودكسيون ناسيونال ما فرشاتش نسات هادشي تلهات كينزلوا عليها الفلوس دراهم كينزلوا الدراهم وخلات الباقيه ما دارت لا مشاريع لا وزينات لا والو. هاد الوزينات اللي كانوا من قبل ماشي داروهم في هاد ما داروش في العهد ديال العهد لي كات كينكونا ولا با كينكونا ديال بوتفليقه ما داروهمش في هاد 18 هاد 20 19 عام ديال بوتفليقه ما دار والو. بوتفليقه جا لقى واحد لامان ديال الفلوس اللي جا في البلاد قال كومون فير pour que moi je reste le plus longtemps possible. D'abord il a commencé خرج لحقات الوقت اللي خصو هو يديجاجي حيت دار دو موندا ديالو il a modifié la constitution باش يبقى يطول باش صافي وساعدوه لي صحابو اللي تا هما واكلين معاه ولا وبقى كيصرفوا الفلوس موجوده اللي فين ما كانت شي اضراب فين ما كانت شي مانيفيستاسيون فين ما كان المهم ديك لا سوسيتي سيفيل حتى من لوبوزيسيون بنفسهم كلشي واكل فهمتي لارمي حتى هي واكله كلشي واكل. دونك دابا كو لا مانتونون كيل يا لا كريز باسكو يا موان دارجون كي رونتر ils se sont aperçus que le voisin d'à côté, c'est-à-dire le Maroc, qui lui n'avait pas autant de ressources que l'Algérie. Le Maroc n'est jamais arrivé à avoir 200 milliards de dollars dans les banques étrangères. Le Maroc a toujours été en déficit. Ça n'empêchait pas qu'avec les peu de milliards
qu'on se débrouillait à droite et à gauche avec des prêts من la Banque mondiale ومن ال FMI. هنا 2 المليار، هنا 5 المليار، هنا مليار، هنا 500 مليون دولار. هنا كنديروا des petits projets. Et c'est trouvé que le Maroc maintenant, lui qui n'exporte pas de gaz ni de pétrole, il n'a pas été touché par cette crise. On continue. Et puis, qui fait les coups? L'Ardia, Mfrcha. L'Ardia, c'est-à-dire le terrain, est propice à tout investisseur, à toute, pour que le Maroc puisse décoller. Tout simplement, nous avons décollé, que nous sommes... Non. ولكن الأرضية, le terrain est propice pour que au Maroc, dans tous les domaines, يمكن كيجي une multinationale, elle s'installe au Maroc, elle trouve le terrain adéquat من ناحية le financier, les infrastructures, tout القوانين. زعما كيجي نصراني كيعرف ولا النصراني ولا الامريكاني ولا العربي ديال الشرق ولا اللي كان ولا الامريكي ولا داكشي، كيجي للمغرب كيعرف راسو، كيجيب الملايين ديالو كيحطها هنا يصرفها ويدير مشاريع، ويمكن ليه الا بغى غدا ولا غدا الربح ديالو يديه، ويمكن ليه الا باع البيعه والشريه ديالو يمكن ليه يديه فلوسو معاه. هادشي هو اللي كيخلي الانفستيسور مطمئن في البلاد، حيت كاينين القوانين اللي كتحميه. هادشي اللي خصنا نعرفو. الجزائر ما عندهاش هادشي ما عندهاش. عندها باقيين عاد هما في السياسه ديال ايامات بريجنيف، ايامات كوسيغين، ايامات اندروبوف، ايامات باقي هذيك الطريقه ديال الانفستيسور خص تكون. المهم اللي بغيت نفهمكم هو الجزائر كتطبق السياسه اللي طبقنا حنا اون 72 وتشمتنا تصيدنا. Il y a eu beaucoup d'Occidentaux, d'Européens qui avaient des affaires au Maroc et qui sont partis parce qu'on a fait une bêtise. À l'époque, en 1972, quand nous nous sommes mis à maroccaniser. L'équivalent اللي دايرين الجزائر les 49 les 51-49. حنا درناه ممكن حنا درناها en 72. شفنا ما في ربح وخرج على البلاد، حيدناه، رجعنا اي واحد يجي يبو انفستير. فوالا. انتوما باقيين عاد فيه، فهمتي، باقيين فيه، وانتوما على ماشي ما طبقتوهش لصالح البلاد، لا طبقتوه هو الجزائريين طبقوه. علاش؟ باش هذيك الحلوى لو غاتو الجيريان il ne soit pas partagé مع des étrangers. ما يجيش ان étranger en Algérie il investit dans une affaire et ويمكن يبدا يربح فلوس ويديهم لبلادو. هما ما بغاوش داكشي، بغاو لا جيتي نتايا انفستيسور étranger, tu viens avec ton argent, tu investis chez nous et tu nous donnes 51% et tu prends que 49%. Et peut-être dans la Drada, si ça nous plaît, nous sommes majoritaires, nous avons 51%, on peut te foutre à la porte. Alors, rendez-vous compte, شكون هذا l'investisseur اللي غيجي؟ هذا غير le côté investissement, mais il y a le côté des chantiers, المشاريع. C'est pas compliqué. Regarde les ports marocains par rapport aux ports algériens. C'est énorme la différence qu'il y a entre au niveau des ports marocains. Est-ce que vous savez que le Maroc a l'un des plus grands ports dans la région du bassin méditerranéen pour les échanges commerciaux. Le port de Radio Lidaba là où يتحل هاد اليامات الداخله اتلانتيك، هذا حتى هو زعما نقول لو بور ديال ناظور. Et tout ça, c'est maintenant l'arrivée de marchandises et l'exportation de marchandises du Maroc ne se résume pas à un seul port, Casablanca ou là. Non, كل منطقة كتصيفط من جهة، بحال les régions d'Agadir, région du Souss, ils exportent à partir de là-bas. Excusez-moi, là je change de la chaîne هذه. Voilà. Alors comme je disais que il est dans l'intérêt de l'Algérie
que ce problème persiste. Comme ça, pourquoi? Parce que d'abord, bah, écoutez, il ne faut pas que l'Algérie laisse le champ libre. Parce que si demain, le problème du Sahara est réglé, mettez-vous bien dans la tête que tout l'argent que nous dépensons pour acheter les armes, باش كنشرو السلاح الفلوس الدراهم اللي كندخلوا شويه ديال الدراهم اللي كندخلوا حنا ولينا دابا حاليا كنصرفوهم باش نشرو السلاح في بلاصه اللي غادي نزيدوا المشاريع، نزيدوا المدارس، نزيدوا الكليات، نزيدوا لي زوبيتو، نزيدوا toutes sortes les chemins de fer, les routes, les bâtiments, les télécommunications, مشاريع. Parce que un pays بلاد كيف واحد البلاد كتكون زعما عاليه ومجهده وواعره، خص يكون عندها هاد الشيء اللي قلت دابا، هاد لي كومونيكاسيون، لي انفراستركتور، خص يكون عندها. الا ما عندهاش هاد الشيء راه هي والو باقي عاد سو ديفلوبي. Alors maintenant, nous, qu'est-ce qui fait que on n'avance pas vite? C'est parce que c'est les manques de moyens. Pourtant, les moyens كاينين، mais seulement avec les moyens كيمشيو dans d'autres places أخرى، كيمشيو d'abord pour rembourser une partie de la dette, il ne faut pas oublier, et puis pour acheter des armes, pour demain ou là-dedans, on se défende. Si jamais, parce que mettez-vous bien dans la tête, ces gens-là, si jamais il se trouve qu'ils ont perdu la cause sahraoui, dans laquelle ils ont mis 42 ans à faire chier le Maroc. Alors si demain, il se trouve que le Maroc arrive à, ben écoutez, il arrive à mettre dans la tête, je sais qu'il y a je sais qu'il y a comment dire, des pays qui يلعبوا العالم اللي ديما مصلحتهم هذا المشكل ديال الصحراء يبقى، ولكن اي سيغتان ليميت بعد نوبه الا انت عندك واحد ليدرشيب وعندك واحد الجهد ايكونوميك ولا فينانسيي ولا داكشي كيمكن لك tu imposes. C'est ce que l'Algérie nous a fait vivre dans les années début 80, quand elle est arrivée à faire imposer avec son argent et son aura. L'aura هو ديك الشهرة ديالها بكري ايامات les pays non alignés وكانت ديك الساعة le bloc est-ouest. Ils sont arrivés à faire imposer le Polisario, bien sûr financièrement aussi, en donnant des mallettes bourrées de dollars, pour que les présidents africains à l'époque, c'était tous تقريبا كلهم c'était des despotes. C'était des personnes qui sont arrivées par des coups d'état في بلادهم. ما كاينش شي واحد il n'y a jamais eu à l'époque, à part le Sénégal واحد الوقت، واحد الوقت يقلع فينا هما اللي كانوا des pays des dirigeants africains élus démocratiquement. والو فهمتي اللي كنا كنعرفوه هو السنغال، هو اللي كان لي زيليكسيون ديما معقوله و peut-être quelques pays à l'époque فهمتي، ولكن en général l'Afrique كلها des despotes. المهم هادشي باش هو المغرب. دونك المغرب l'Algérie on a profité ذاك الوقت pour faire accepter هذا المشكل ديال الصحراء à l'Afrique. المهم انا كندير لكم هادشي باش نتلهاو شويه، ما بقاش كاين اللي غادي يبغي يسمع ويتفرج هاد الجاي، ما كيخلي جو لاس بيرسون انديفيرون. المهم سا سيتي قلت لكم هذا باللي كوم كوا لالجيري لانتيري ديالها مصلحتها، وهو هاد المشكل ديال الصحراء ما يتقاداش على حقاش الا مشات تتقادا هاد المشكل الصحراء ما عندها فاش تلهي الشعب ديالها، ما عندها فاش تلهيه اولا، وثانيا الشعب ديالها غادي يشوف الجيران
اللي ما بقاش عندهم هذا المشكل ديال الصحراء قلعوا. Ils ont décollé économiquement. Parce que chez nous, le terrain est propice pour décoller économiquement. Vous voyez, في المغرب حاليا دابا الشركات الأجنبية كيجيو المغرب ils s'installent. Et chez nous, les sociétés qui viennent au Maroc, elles ne font pas le montage. Mettez-vous ça bien dans la tête. Aussi bien les sociétés de voitures qui fabriquent les automobiles que les sociétés ديال طيارات fabriquent des parties d'avions au Maroc. On les fabrique. دي ماشي غير كنلاقيو كنخدموهم هنايا. الطوموبيلات كيتخدموا هنا كيتصاوبوا. لو تو دانتيغراسيون دابا عند رونو في طنجة il est à 60%. Touma, il n'est même pas à 10%. En Algérie, il n'est même pas à 10%. Au Maroc. Kinitra, qui, à partir de cette année, la fin de l'année prochaine, l'usine va démarrer, ils vont produire 200 000 voitures. Touma, la meilleure usine en Algérie, elle ne dépasse pas 40 000 voitures, ou les 20 000. بعدين دابا ils sont à 10 000. Les meilleurs عندكم اللي عندكم يمكن جو رونو ولا اللي عطا 30 000 ولا 32 000 فهمتي. مي بون حنا بيجو غتبدا ب 80. Non, la première année c'est 90 000 voitures. Et elle va atteindre 200 000 voitures. Attention, 200 000 voitures, ça n'est pas du montage. C'est fabriqué avec des presses, avec tout ce qu'il faut, même les moteurs que Peugeot va exporter vers d'autres pays seront fabriqués. Et comprenez ce que je dis, c'est-à-dire نديروا المولاج غادي ندوبوا الالومنيوم ندوبوا الحديد وكلشي غنصاوبوا الماطر بلي بيستون ديالهم بلي سيلندر بلي كولاس بكلشي فهمتي. C'est différent de ce qui se fait en Algérie. Vous voyez. Et ça, l'exemple que je donne, il est valable dans plusieurs domaines. Le voisin de l'Est, qu'il arrête de nous faire chier, que au lieu de nous occuper le politique, que nos ministres, l'énergie, une bonne énergie du Maroc, elle est faite, et maintenant actuellement, une bonne énergie du Maroc, elle est dépensée pour la défense de l'intégrité territoriale du Maroc. Alors que cette énergie, on aurait pu l'utiliser pour le développement économique. Et ça, l'Algérie n'en veut pas. Il faut que ce problème persiste. باش المغاربه ما يهربوش عليهم باش غدا ولا بعد غدا دوك الشعب الجزائريين ما يدوروش في الحكام ديالهم غايقول لهم ها انتم شوفوا المغرب ما عندوش الماده اللي عندنا حنايا وما درناش هذاك الشيء اللي دار هو. سي سي كيفو هذا سيتي جوست اون بارتي ديال pourquoi l'Algérie ne veut pas que le problème du Sahara finisse. وكيف قلت لكم هذه دابا أكثر من شهر ولاحظت أنا بلي الجرائد الجزائرية كلها toute presse confondue gouvernementale ou la privée depuis la mi-octobre, donc ça fait un mois et demi, كتكلم على المشكل ديال الصحراء. المشكل ماشي مشكل الصحراء، المشكل ديال لو سومي Union européenne et Union africaine. اشنو هما داروا واحد بيان سور ملي كتخرج اون دي بيس من عند لا بي اس الاخرين كلهم كياخذوها وكيحللوها وكيزيدوا من عندهم
وكاين شي وحدين شي بريس الجيريان كي سو بريسيون اتونسيون ميم هذوك لي بريس الجيريان اللي كتقولوا نتوما ليبر راه ما ليبر والو ان الجيري بحال تي اس ا يلا هادي 3 ايام عاد تلقوهم 3 ايام هادي باش خلاو الريزو عاد الناس ولاو كيشدوا لي سيت انترنت شحال من منطقه في الجزائر شحال من مدينه في الجزائر تي اس ا ما كانوش كيشدوها في الانترنت ما كايناش تي اس ا ما كايناش ياك تي اس ا كاينه في فرنسا هذا سي ان سيت انترنت كي ستروف ان فرونس لي ريداكتور اون شيف لي ريداكتور ديالو كاينين في فرنسا كلشي ولكن c'est le journal le plus lu en Algérie. Mais seulement, c'est des gens qui ont besoin d'argent, qui ont besoin de publicité. Comment voulez-vous exister si vous n'avez pas de moyens financiers? Et les moyens financiers, quand j'ai beau la publicité. Et ils sont nombreux, les journaux comme ça. Qui parfois, on ne leur donne pas de budget publicitaire, mais carton sur publicité de l'Algérie ou des étrangères qui n'arrivent pas à avoir de la publicité étrangère qui va toucher, parce que vous savez très bien que la publicité actuelle, elle est ciblée, c'est des publicités ciblées. أنا في المغرب ما غاديش يصيفطوا ليا publicité ديال فرنسا، غيصيفطوا ليا ملي كنحل اون باج انترنت كيصيفطوا ليا لي بوبليسيتي ديال المغرب. En Algérie, c'est exactement pareil. Un Algérien, quand il regarde un site internet, il rentre, il voit une publicité algérienne. Alors, quand c'est Google qui donne, quand c'est une société algérienne qui donne de la publicité à Facebook ou à Google ou à les grosses boîtes de l'internet, ah ben, avec les boîtes internet, elles vont faire de la publicité ciblée. Tu aimais pour les Algériens هذوك les gros sites يقول لك خويا ما يمكنش لي الجزائريين ما كيتفرجوش فيك ما يمكنش لي نعطيك لا publicité parce que la publicité elle est faite pour les Algériens et toi tu es créé pour les Algériens. Alors pourquoi on va pas te donner de la publicité? Parce que les Algériens ne te regardent pas. Comment ils s'en foutent. Pourquoi ils ne te regardent pas? Bien sûr, c'est le pouvoir qui t'empêche d'émettre en Algérie. Voilà. Il y a 3 jours de ça là, il y a un très très bon caricaturiste algérien qui travaille pour TSA. Il a été mis à la porte sans aucun بدون قوانين ni préavis ni والو. سير دوق بحالك علاش؟ Dès qu'il a été mis à la porte, parce qu'il y a des très très belles caricatures sur le pouvoir algérien. Les caricatures, elles étaient très très importantes, enfin, elles touchaient beaucoup les gens. جراو عليه الغد ليه تلقوا انترنت تلقوا تي اس ا تلقات في الجزائر كلها دابا كتقاطع فهمتيو. ها علاش كنقول لكم انايا que la presse en Algérie, il n'y a pas de presse libre en Algérie. Même les presses qui se trouvent à l'étranger, elles dépendent de l'Algérie. Si vous voulez quand la PS كتقول تطلق شي ديباش، il y a d'autres qui ياخذوها وكيلحنوها كيصوبوها. المهم ولا بي اس ما تنتظروش باللي غادي تقول شي حاجه زينه في المغرب. C'est toujours l'affaire du Sahara. Pour la PS, le Maroc, c'est comme si le Maroc, il n'y a pas de sport, il n'y a pas de culture, il n'y a pas d'économie, il n'y a rien. Il n'y a que le Sahara. عند la PS, quand جبد المغرب جبد الصحراء. Vous rentrez, vous mettez une recherche sur l'APS Maroc, c'est toujours Sahara pour les avions. C'est comme si rien ne se passe au Maroc. Il n'y a pas de foot, il n'y a pas de sport, il n'y a rien. Il n'y a pas d'économie, il n'y a pas d'infrastructure, on ne parle pas de quoi. Voilà, c'est ça que je veux dire. هذوك الناس ولهذا نرجع للموضوع. هذه شهر ونص وهذوك الناس
la presse algérienne ou les médias algériens كيتذكروا على هذا لو سومي UE. بحال إلا حنا المغاربة on allait jouer le jeu ديالهم. هما بغاو يجرونا في واحد اللعبة ديال شارك ما شاركش، يشارك ولا ما شاركش، يشارك ولا ما يشاركش، البوليزاريو. وحنا غادي زعما نوضو نضاربو، نمشيو نشوفو الدول الافريقيه ونشوفو صحابنا ونجريو ونحيحو ونديرو باش نديرو لا بوبليسيتي غراتويت للجزائر والبوليزاريو ديالها. حيت سي كوا سا باسكو كونت لو ماروك il va écrire, la presse va s'y mettre, nous allons intervenir au niveau africain, au niveau des pays amis, de va-et-vient, là, c'est pas un état, ما عندوش, c'est le Polisario, c'est un groupuscule qui se trouve en Algérie, ما كاينينش في بلاد الصحراء, on va essayer d'expliquer ça, voilà, وهما de l'autre côté, غنولو كنديروا الاشهار، كنديروا لا بوبليسيتي غراتويت لمن للبوليزاريو ولا الرازد ولا الجيري. حنا ماشي مصلحتنا، خلينا نلاحظوا في هاد الايامات كلها، في هاد الشهر كله ديال نوفمبر لي ماروكان نون با رياجي، خلاو كتو غير الصح اتال بوان كو لا بريس لا بي اس ولات كتكلم على قضيه لونيون افريكان ولونيون اوروبيان، داك لو سومي ولات كتكلم على داك لو سومي، على البوليزاريو وداك لو سومي اكثر من l'Algérie ou le sommet. Je vous assure, vous n'allez qu'à vous rendre, donc, sur l'APS en date du 28 novembre, du 29 novembre, et vous allez le remarquer vous-même qu'il y a plus d'articles qui traitent du sommet Polisario que du sommet Algérie. L'Algérie était inexistante et elle sera inexistante. Le Maroc va faire en sorte que lors du sommet, l'Algérie, on n'entendra pas parler. On n'entendra pas parler du Polisario. Il n'y a pas eu de discours de Polisario. Le seul petit discours ديال أويحيى قال فيه كذوب، قال حنا عطينا 100 مليار les 5 pays ديال الساحل. أنا quand j'ai lu comme quoi l'Algérie a octroyé 100 millions de dollars aux pays du Sahel, je croyais qu'elle a octroyé de l'argent. La vérité, je ne vais pas vous mentir. Avant de lire l'article, hein, quand j'ai lu le titre, je me dis, tiens, l'Algérie, elle a de l'argent à dépenser. Elle a donné 100 millions de dollars aux 5 pays du Sahel. Et quand je suis rentré dans l'article, je me suis rendu compte que ce n'était pas de l'argent financier, c'était des aides matérielles, des formations, دوك الصحراويين ماشي صحراويين، المالي والنيجر ودوك التشاد ودوك لي بيي ديال الساحل اللي كانوا كيجوا عندها كيتدربوا وكياكلوا وكيشربوا مدة 7 à 8 ans. C'est écrit, attention, راه مكتوب هادشي، ماشي انا كنقولو، راه مكتوب 7 et 8 ans d'aide ديال المساعدات ديال فورماسيون ديال لانفيتاسيون طهلو داكشي 100 مليون ديال الدولار. وهذا الشيء حتى انتم اللي عطيتو هذاك الشيء، حنا ملي كنجيو عندنا حنا ما كنحسبوش هذاك الشيء، ما كنحسبوش، كيحسب غير المزلوط، فهمتي؟ حنا عندنا ما كيحسب غير المزلوط. المهم المزلوط صافي سكو سي بور لالجيريان، عندنا نقولها نفهم الجزائر حيت حنا المغاربه كنعرفوا المزلوط هو الكا كي نا بلو دارجون. Alors maintenant vous êtes en train de compter les miettes que vous avez données il y a 7-8 durant 7-8 ans, c'est même pas de l'argent que vous avez donné. C'est juste de la formation ou quand il y a les militaires qui viennent, les militaires maliens, les militaires guinéens, ou le Sahel, la Mauritanie, et ainsi de suite. Voilà.
rien d'autre à part ça. Alors نرجع للموضوع. كيف قلت لكم لا بريس، المهم لا بريس مدة شهر ونص وهي كتوجد الألعوبة سكتش ديالها. Bien sûr, tout est manigancé. Au départ, les médias sont manigancés. هذوك les médias algériens كيديروا بهم اللي بغاو. اجيو ها نتوما غادي نسخنوا الطرح باش بوليزاريو الجيري لا راس باش حنا ندخلوا في ديك المعمعة. المغرب لا، قالور خلاهم ينبحوا، كينبحوا غا بوحدهم. المغرب il n'a pas réagi, il n'a rien dit, il n'a pas insisté parce que المغرب السلطات المغربية شافت ما غاديش حنا نوضو نحشمو وجهنا، نوضو نقولو الدول الافريقية ما بغيناش ولا الدول الاوروبية ما بغيناش هذاك بوليزاريو يكون تما. دايور الدول الاوروبية عارفة الديفو، عارفة ليغور، عارفة لا كونري دي افريكان. قلت لهم ça c'est un problème africain, vous vous débrouillez-vous avec vous, parce qu'ils savent que l'entité Polisario n'a pas droit de, n'a pas sa place là-dedans. Ce n'est pas un pays. Qu'est-ce qu'il fait parmi les 54 pays? Qu'est-ce qu'il fait là-dedans? l'Algérie سماتو بلاد alors que ما كبلادش. كاينه عندهم، كاينه في الجيري، كاينه في تندوف. واش تندوف بلاد؟ اذا كانت بلاد دونك عطوها الرايه ديالها، ديروها، ديروا لي فرونتيير، ديروا ودير باسبور. باسبور يا با باسبور. les Sahraouis n'ont pas de les Sahraouis de Tindouf, ils n'ont pas de passeport. Ils ont un passeport algérien. Vous comprenez? Ils n'ont pas d'argent. غادي نرجع لكم على قضيه الفلوس، جي فيتي دو سويت. واش كتعرفوا باللي في تندوف، في لي كونت دو تندوف، ce n'est plus le dirham, le dinar algérien qui circule, c'est le dirham marocain. parce que هذوك الصحراوي دوك ديك 60 ولا 70 الف اللي كاينين تما ما بقاتش كتثيق في الدراهم ديال الجزائر، ولات كتخدم الدراهم ديال المغرب. مع دوك الصحراويين اللي كيمشيو لتندوف، كيدوزوا على طريق موريتانيا وكيدخلوا عاوتاني في الصحراء على طريق قرقيرات، كيفضلوا يكونوا عندهم الدرهم، حيت الدينار ما كيسوى تا فرانك، ما يسوى تا بصله، ما عندهم ما يديروا به وماشي وكيطيح. هادشي اللي بغيت نفهمكم. قلت لكم لوروب كتشوف قالت لي زافريكان ديبغويو سي فوت بروبليم سا، حنا ما غاديش ندخلوا فيه. وملي كنتذاكروا على هذوك المجموعه ديال المرتزقه اللي كاينين تما، وهذيك 70,000 اللي كاينه تما في تندوف، سي ميم با دي ريفوجيي، on peut pas les appeler des réfugiés parce que on ma connaissance انايا في الدروا انترناسيونال ان ريفوجي عنده الحق يخرج ويدخل، يمشي في وسط البلاد يتسالى في تندوف. pour que tu puisses dire réfugié, il faut que tu saches combien ils sont chez toi, de réfugiés. انت كتطلب de l'aide internationale, l'Algérie elle demande de l'aide internationale pour le Polisario, alors qu'elle ne veut pas dire le nombre de Sahraouis qu'elle a chez elle. Alors, ils ne peuvent pas se déplacer, on ne sait pas combien ils sont. C'est des prisonniers. وشوفوا دابا واش كاين شي واحد من تندوف، ديك النهار هربوا شي وحدين بغاو يهمشوا لموريتانيا، عقلتوا هي سا كيلكو موا، شي وحدين هزوها خداو واحد الجاب وهربوا وتبعوا لي جوندارمي الجيريان، باق صفاوها لهم قتلوهم. علاش؟ ما عندهمش يخرجوا، ما عندهمش الحق يخرجوا من لي كون دي تندوف. تشوفوا لي كون دي تندوف كلهم دايرين بلا جوندارمي الجيريان والارمي، فهمتي، الجيريان، باش لي صحراوي ما يمشيوش، حيت الصحراويين دابا عارفين، الصحراويين ما لهم خبارهم، حيت كيلحقوهم الاخبار ديال الصحراويين اللي كاينين في العيون، اللي كاينين في السماره، اللي كاينين في الداخله، اللي كاينين في جميع المناطق الصحراويه المغربيه. كيقولوا لهم هذوك خوتنا اللي كاينين في الصحراء ديالنا
ملي دوك لي عرفتوا بلي كاين كانوا دوك لي فيزيت بار افيون، كتجي واحد 70 واحد ولا 60 واحد ولا 100 واحد من هنا ويصيفطوا 100 واحد من هنايا، انسي دو سويت، كيعاودوا يرجعوا بحالهم، فهمتي. وشحال من واحد من دوك ديال الجزائريين دوك صحاب الصحراويين كيجيو للمغرب للصحراء كيبقاو ما يبغوش يرجعوا لهم، فهمتي. الوغ كو هادوك المغاربه الصحراويين المغاربه اللي كيمشيو للتندوف كلهم كيرجعوا كيجيو، حيت ما عندهم ما كاين لاش غيبقاو تما، اش غيديروا تما، ما كاين غير التراب، ما كاين حتى الماء ما يشربوا، ما كاين لا شوارع لا قهاوي لا والو. واش هادوك تخيلوا راه حنا راه بنادم، راه حنا كنا انسان، واش غتخلي واحد البيئه موفره لك جميع شروط من ناحيه المدارس، من ناحيه استهلاك، واش كلشي رخيص عندنا هنايا في توتي عنده دوبل صالير، كاع لي فونكسيونير تما عندهم دوبل صالير، فهمتي. و توتي سوبفونسيوني بحال دايره نتوما، بحال الجزائر دايره ليكم نتوما في البلاد، في السكر الزيت وداكشي الدوله كتزيد فيدو، حنا دايرينو المنطقه الصحراويه كلها دايرينو لي سوبفونسيون، الزيت رخيص، السكر رخيص، حتى ليسونس دومي تاريف، ليسونس رخص من لو نور دو ماروك. ولهذا حتى من البوليزاريو ولا الجزائر ما لقاو فاش يشدوا باش يقولوا حنا كناخذوا الثروه ديال الصحراويين ملي كيمشيو كيتساراو في المحافل الدوليه وداكشي. يلا مؤخرا واحد المينيستر دانوا، هادي شي 3 ايام ولا يومين، مينيستر دانوا قال البوليزاريو قال الجيري لو ماروك لي صحراوي، le Maroc dépense plus que ce qu'il prend du Sahara, c'est-à-dire tout الفلوس اللي كتجي من الثروه، اللي كتجي من الحوت، اللي كتجي من الرمله، اللي كتجي من الصحراء، كاع الفلوس اللي كتخرج، السلعه اللي كتخرج من الصحراء شكون اللي كيستافد منها؟ كيستافدوا منها الصحراويين. والمغرب كيزيد من عنده. Pour un dirham dépensé au Sahara, le Maroc كيزيد 7 dirhams. Vous comprenez? ولهذا et tout ça الحمد لله la cause marocaine في قضية الصحراء كتحسن اقتصاديا depuis que nous avons pris l'offensive. Nous ne sommes plus في la défensive, ce qu'on faisait auparavant, les années, depuis 30, 40 ans qu'on faisait, on ne faisait que se défendre. Maintenant, c'est nous qui prenons. On ne joue plus le jeu de l'Algérie, comme elle voulait nous le faire, nous l'imposer. Le sommet africain. بغاتنا حنا نلعبوا معاهم في قضيه هاد لا اللي ينقطع عليك البوليزاريو ما خصوش، حنا خلينا سيدي بغا يجلس ما غادي يعطينا، ما غنعطوه، ما غادي يعطي للاخرين والو، غير هما شنو هما بوغ لالجيري كوا. راه ملي كتقرا الصحافه الجيريان راك تجي مي سون مالات شي جون لا، حيت حنا جلسنا في واحد المجتمع، واحد المهم محفل، كاين البوليزاريو جالس ليه مقنت بوحدو، قريت لا بريس الجيريان لو ماروك reconnaît le Polisario depuis Abidjan. زعما زعما اش نقول لك، الله يشافيهم الله يداويهم. حنا بالعكس ما خصناش كاع نبقاو نتسوقوا، حنا طلعنا لا ماتوريتي بوليتيك ديالنا طلعات الفوق. بغيتو تحضروا العيب ماشي ديالكم نتوما، العيب ديال هادوك لي 50 بي افريكان اللي نتوما جالسين معاهم، هما اللي كوانبا اللي راضيين يجلسوا مع واحد المجموعه اللي ما عندها لا دوله لا الصفات ديال الدوله ما كاينينش عندها، ما تكسبهمش، ان با لي كاليتي pour qu'on puisse dire que c'est un pays. Ce n'est pas un pays. Il n'a pas de terre, il n'a pas d'argent, il n'a pas de passeport, ils n'ont rien. C'est des gens qui vivent
ils voyagent en tant qu'Algériens. Voilà. Ce n'est que quand ils sont à l'extérieur qu'ils changent de peau. Ah, nous sommes Sahraouis. Mais alors, vous êtes Sahraouis, vous êtes venus dans des avions algériens, vous avez des papiers algériens, vous êtes des... هادشي. حنا هذيك اللعبة ما بقيناش غادي ندخلوا فيها. غادي نخليو بغيتي تجيو اجيو جيبوهم معاكم فاليزتكم ودخلوهم معاكم. حنا ما غاديش نحرجو، ما نحرجوش نوزامي افريكان، ما غنحرجوهمش وما غاديش نديروا الغلطة اللي Bon, j'espère que, parce que là j'ai vu que ça a coupé un moment, moi je me suis aperçu à temps, voilà. قلت لكم حنا ما غاديش نديروا اللعبه اللي دارت في السنغال، غادي تقوم ضاربين ولا محكي ولا انولي ولا on ne va pas annuler un sommet à cause ديال هذوك الناس. باسكو نجي نقول انا للجزائريين في الامم المتحده راكم جالسين مع اسرائيل وما كتخرجوش، حيت يلاه البارح قريت واحد الارتيكل، ماشي البارح اليوم، جي في واحد الكومونتير ديالي دخلوا ليه في الجيري باتريوتيك غتلقاوه les Algériens se sont retirés d'une réunion où parce qu'il y avait les Israéliens allaient prendre la parole, ils se sont retirés. Et pourquoi ils ne se retirent pas quand c'est... Pourquoi ils ne se retirent pas quand c'est l'Assemblée de l'ONU, les réunions? Pourtant, Israéliens, ils ne la reconnaissent pas. Il y a qui ne la reconnaît pas. Donc, le Mortaziqa ne les reconnaît pas. Comme je l'ai dit, enfin, c'est pas comme je l'ai dit, ce que vous devez savoir, c'est que le Maroc, actuellement, il a adopté une nouvelle stratégie. أول ما غنحرجوش petit à petit. عرفتي شنو petit à petit؟ هو الراسو هذوك لي زافريكان، حنا غادي نخليو لي زافريكان هما اللي غيجريو على بوليزارو، ما غنجريوش عليه، حنا غنديرو غير لو كو دو غراس في الاخر، فهمتي؟ ولكن كونت غتكون الجزائر بوحدها، الجزائر بوحدها هي اللي غتكون مسانده بوليزارو والدول الافريقيه كلها ما بقاتش كتعترف به، هذيك الساعه صافي بسلامه دق بحالك، tu n'as rien à foutre parmi nous. Nous sommes des États, des pays souverains. Nous avons nos territoires, nous avons notre drapeau, nous avons notre monnaie, on est reconnu في l'ONU. وتاش كدير معنا سيدي؟ فهمتي؟ هادشي اللي بغيتو المغرب اللي غيلحق ليه، هاد هي الخطه باش خدام المغرب. علاش ما بغيناش نلعبوا اللعب ديال الجزائريين، نوضو نتخاصموا مع الافارقه ونتخاصموا مع الاوروبيين ونديروا حيحه ونديروا لا ما بغيناش يجلسوا هذا، وفي الاخر حنا عارفين بلي هادشي ما يمكنش يكون. عارفين بلي كي دي بيي كي فون دير نو. Je parle pas des pays occidentaux, non, je parle pas des Européens, je parle des Africains. كاين مسحال من دوله بعد واحد 4 ولا 5 دول غادي يقولك نيات، فهمتي؟ ولكن حنا هذوك 4 ولا 5 ولا 6 دول كنجيبوهم لعندنا. ياك علاش الملك مع متلاقه les deux plus grands ennemis du Maroc في قضيه l'intégrité territoriale, bien sûr. L'Afrique du Sud نمبر 1، لومبوغولا نمبر 2، فهمتي؟ هاد جوج جو نو بارل با دو لاجيري، هذيك لاجيري اور كاتيغوري في العداوه، فهمتي؟ ولكن حاليا ما بقيناش كنسمعوا بالنيجيريا كتساند بوليزاريو وضد المغرب. بوليزاريو دخلت سوق راسها ملي كان المغرب مشى عندهم، درنا اليوم l'une des plus grandes usines d'Afrique ديال لي فيرتيليزون ديال لي زونغري غتكون تما، والمغرب مشاو كيعاونوا لارمي، لي زيكسبير ماروكان كيعاونوا لارمي نيجيريان كونتر بوكو حرام في قضيه التيروريزم. علاش ما عاوناتهمش الجزائر اللي كتقول هي حنا واعرين في التيروريزم نو سوم لي ميور؟ هما واعرين غير راسهم، عند راسهم، غير عند الجريدات ديالهم، لي ميديا ديالهم،
à l'échelle internationale, c'est le Maroc qui est le champion dans le domaine du terrorisme. C'est pas l'Algérie. L'Algérie ne fait qu'ouvrir sa gueule. Nous avons combattu, nous avons dit... Est-ce que vous avez combattu? Vous avez donné de l'argent aux terroristes pour qu'ils vous foutent la paix. Vous avez donné de l'argent aux terroristes pour qu'ils vous foutent la paix. Vous les avez chassés du nord de l'Algérie pour les amener au sud de l'Algérie pour qu'ils foutent la merde au Niger, au Mali, en Mauritanie, le Sahel. هذاك المشكل اللي كاين دابا في الساحل أكمي وجي اس بي سي ومجاو منين هذوك؟ راه من عندكم نتوما، من جريتو عليهم من الشمال ديتوهم للجنوب. فوالا هادشي. المهم دابا نرجع عاوتاني باش pour ne pas trop m'égarer. Bon, il faut pas aussi que je perde le bout du fil. كيف قلت لكم المغرب سي فيني، ما غيبقاش مستقبلا ولا سميتو، ما غنبقاوش ديك اللعبه نلعبوا اللعب ديال الجزائر باش حنا نديروا لهم الاشهار. Tout ça c'est de l'histoire ancienne. Maintenant dorénavant c'est nous qui allons prendre des décisions à l'avance. حنا والاصدقاء ديالنا وكل شيء. Et surtout دابا مستقبلا qu'est-ce qui va primer? C'est l'économique. L'économique. Comment avoir la paix, comment pouvoir nous faire des amis au niveau Afrique. Comment essayer d'avoir l'Afrique du Sud avec nous, comment essayer d'avoir l'Angola avec nous, comment essayer d'avoir peut-être demain la Rhodésie, le Zimbabwe avec nous, comment essayer d'avoir le Lesotho, comment essayer, فهمتي هاد les pays anglophones اللي كانوا ضدنا، فهمتي في هاد القضية الصحراء، فهمتي. ولكن بشويه بشويه كيف كانت نيجيريا تكلمات، ما بقاتش محيحه بحال قبل. Il y a des promesses qu'il y aura un gazoduc qui va faire toute la côte atlantique jusqu'en Espagne, Inch'Allah, au Maroc d'abord. Et puis les investissements marocains au Nigeria, comme les investissements marocains qui se font dans plusieurs pays africains. N'oubliez pas qu'il y a 17 pays où des banques marocaines sont installées en Afrique. Et ça ne cesse de, la toile d'araignée ne cesse de se tisser. Parce que c'est à travers l'économique. ما بقاتش هضره ولا لا فاليز دبلوماتيك عامره بالفلوس. لا ايكوتي راه دابا راه سي لي ميلتي ناسيونال، الشركات والدراهم هما اللي كيغيروا الاراء، لا اقل ولا اكثر. ماشي السياسه والهضره لا انت صاحبي احنا نفس النظام نفس هذه نفس سا سي ديستوار، سي فيني، سي فيني. دابا ما بقاش داكشي. دابا وليتي ولا les multinationales, ce sont elles qui décident et qui gèrent le monde. Alors, ce que tu as fait, que l'OCP, c'est une multinationale. Elle a investi en Inde, elle a investi au Brésil, elle a investi dans le Rwanda, elle a investi au Nigeria, elle a investi dans plusieurs pays. Et autre chose, je vous rajoute une autre chose, c'est qu'à partir du printemps 2018, le Maroc, il sera le premier exportateur mondial d'engrais. Les États-Unis avaient l'or. Avant, c'était les États-Unis qui étaient les plus grands. Mais maintenant, c'est le Maroc, à partir du printemps prochain. Dès qu'il y a une unité qui va s'ouvrir bientôt, la nouvelle unité. Et ça c'est un point. غادي ملي غادي اي حيت دابا خصكم تعرفوا دابا الدول كتضغط، الضغط كيكون مادي، ما بقاتش الضغط السياسي بوحدو ما بقاش كافي. Tu veux que je vienne investir chez toi, et voilà, lâche la patte, oublie-moi ces gens-là ولا هادي. C'est comme ça que ça va se passer. Chez nous c'est comme ça. ولكن دابا المهم هادشي باش نقول للاخوه pour ne pas ما نطولش. Vous avez bien vu que j'ai eu un appel téléphonique اللي بغيت نقول. Et je vais aller directement النتيجة. Je vais aller directement شنو هو النتيجة ديال هذا الصومي هذا للمغرب. النتيجة ديالو هو حتى aucun papier n'a été signé par le Polisario. Voilà.
سي كوم دي سبيكت، جاو بحال المتفرجين ومشاو بحال دقوا بحالهم، مشاو كيبكيو كيشكيو على احوال الاستقبال. قال لك اسيدي راه عطاونا لاحونا في واحد لوطيل مضر ما خدامش لينا، هذا باش يطيحوا القيمه ديال لا كوت ديفوار. كيبكيو على قبل ما داوهمش في لي كروند زوتيل اللي في كاينين لي بيرسوناليتي، عطاو سي با دي بيرسوناليتي، سي دي بيرسون دو سكوند رول، عشان يجلسوا مع الناس اللي واعر منهم. لا بي اس، لا بي اس، شوف على الكلوب، شوف الكلوب. جوج حوايج قالت. الحاجه الاولى قالت هذوك البوليزاريو ils ont été استقبلوهم لي مينيستر ايفواريان، مينيستر دو توريزم ولا مينيستر، وعطاو سميات. ملي قلبوا المغاربه قلبوا ولا لي زيترونجي قلبوا ولا حنا قلبنا، سي دي مينيستر كي نيكزيستو با. ناضوا قالوا لي زالجيريان لا بي اس كتقول للجزائر، حيت لا بي اس اللي من دارت دارت الجزائريين، قالت لهم راه لي مينيستر ايفواريان ايزون reçu accueilli les membres de la délégation de la RASD. Ils ont donné des noms de ministres qui n'existent pas. C'est même pas des ministres, c'est rien. فهمتي؟ هاد الكذبه الاولى. الكذبه الثانيه قالوا في الشوارع ديال لا كوت ديفوار، سميت هذيك المدينه ابيجون، كاين واحد الشارع لا برينسيبال ارتير سميتها شارع الحسن الثاني اون كوت ديفوار. قال لك الرايات لي درابو ديال البوليزاريو ديال لي بيي qui vont participer في لو سومي. parmi هذوك الرايات كاينه الرايه ديال البوليزاريو ديال لا رازد. خويا بزاف، سي ترو على الكذوب. il n'y a eu que le drapeau ديال l'Europe, le drapeau de l'Union africaine, le drapeau ivoirien, rien d'autre. Ou le drapeau de le sommet. ضروري واحد الدرابو ديالو سبيسيال ديالو هو. Il y a eu 4 drapeaux اللي هما كاينين، وناضوا كيكذبوا على سميتو على الشعب الجزائري. لا لي ميديا الجيريان، لا بي اس. واحد لو كوريسبوندون عندهم في تما داروا صيفطوا واحد الكوريسبوندون، والله الا تقراو لي زارتيكل. واش انت المغربي الا صيفط ان كوريسبوندون dans n'importe quel pays, il va parler des Marocains qui sont présents là-bas, de la délégation marocaine et tout. Mais je vous assure que le correspondant algérien n'a pas prononcé le mot algérien ou la Algérie. C'est بحال هو صحراوي، فهمتي؟ راه هو كيدوي على بلاص دو بوليزاريو. واش فهمتي؟ باش نقول لكم هاد اش غنقول لكم. المهم خلينا مع هادو ما غنبقاش نوض. النتيجه واش نتوما كتعرفوا هاد الحكام مع الحكام الجزائريين؟ واش كتعرفوا نتوما اللي مجاورين، ماشي المغرب اللي مجاور، نتوما اللي مجاورين مع ليبيا. نتوما المغرب راه بعيد، نتوما كتفرقونا، كاين المغرب، كاين الجزائر، كاين تونس، وكاين ليبيا. دونك vous êtes plus concernés que nous. نتوما عندكم الاسبقيه باش تنوضوا تذكروا في قضيه الارهابيين وفي قضيه هذوك اللاجئين، les réfugiés et les immigrés, enfin les migrants qui se trouvent en Libye, qui sont des dizaines de milliers, qui sont prisonniers là-bas, qui sont même devenus esclaves, certains. Et l'Algérie, normalement, elle est en première ligne. حيت هما اللي عندنا لا فرونتيير، حنا ما عندناش لا فرونتيير. واش في اخباركم؟ وهاد الهضره اللي كنقول ماشي انا اللي كنقولها،
ويحيى بنفسه صرح بها، قراو الصحافه وغتلقاوها. قال لهم ويحيى قال nous avons été mis à l'écart, nous avons été isolés dans la réunion, nous n'avons pas été invités dans la réunion concernant la Libye. يا ليبي كتهمك انت هو الاول، ما كتهمش المغرب، ما كتهمك انت، ولكن المغرب كوت ديفوار وشي اصدقاء ديالو داروا اجتماع. اش خرج، اشنو لو ريزولتا في هذا الاجتماع؟ وهو المغرب غادي يبدا جديا. كاين واحد 3800 ميغرون مكوانسيه موجوده بري الطيارات ديال المغرب. Ça peut être des avions militaires, comme ça peut être n'importe quel des C-130 ou des Boeing 127 ولا des petits. Ça c'est pas des ما غاديش نوضوا حنا نصيفطوا لهم تما ال 787 ولا ال 747. المهم باش نديرو ان ترونسبور هذاك لو بون aérien. C'est des avions marocains, c'est pas des avions algériens. Il se pourrait même que demain, il y ait un avion marocain qui atterrit à Alger avec des migrants algériens. يجيبوهم ليهم. وكيف غادي نجيبوا les migrants maliens, les migrants guinéens, tous les pays africains, tchadiens. المغرب هو اللي غادي يوصل. غادي ها سميتو واش ملي انت الجزائر الدولة المعنية بالأمر اللي عندك حدود، ولا حتى ولا الوزير الأول الجزائري كيقول ما عرضوناش nous avons été isolés، لحونا الكتوش، فهمتي؟ دونك عرفوا هذوك الأجنبيين دوك الأوروبيين راه عارفين شحال صافي 30 طون كو ليستوار المشكل ديال المالي ولي تواريغ والساحل. C'est pas aujourd'hui que ça a commencé, ça fait X temps que ça a commencé, ça fait plus de 20 ans. Le problème ما بغاش يتفضى، l'Algérie n'est pas arrivée à le résoudre. وملي كيبغيو يتداخلوا، ملي كتبغي تداخل فرنسا وملي كيبغي يتداخل المغرب، اللي كيبغي باش يفكوا هذا المشكل ديال المالي وداكشي، هي كتنوض لا، حيتاش هي عندها واحد الحدود وعندها شاده، عندها دوك المرتزقه ديال المالي والمرتزقه ديال الصحراء والمرتزقه، فهمتي؟ عندها كتصيفطهم من المالي كيضربوا وعاود يرجعوا عندها، فهمتي؟ هادشي علاش هادوك لي طواغي ديال المالي في كاينين عندها هما، عندها هي، فهمتي؟ ولهذا تلاحت للتوش. ها النتيجه، هذه نتيجه من النتيجات، فهمتي؟ ولكن النتيجه وهو المغرب. Ce qui est très très important, nous n'avons pas joué le jeu de l'Algérie. C'est ce qui compte le plus. حنا on a laissé l'Algérie à côté. خلينا هي وولدها ما واحد القنيت. ديك شفتو بعدا قبل ما غادي نقول لكم لي فيديو وداك الشيء راه باين، حتى المسهل ما خلاوهاش يدخل يسلم، خصو يدوز من جهه اخرى بوحدو، ما سلمش على الرئيس الايواري، ممنوع عليه يدخل يسلم، دوزوه من جهه اخرى باش يدخل داخل في ديليغاسيون الجيريان. وشحال من حاجه واحده بقاو، فهمتي؟ وشتو بنفسكم نتوما في لا ريونيون تما شكون اللي داير، شكون لي بيرسوناليتي لي بلوز امبورطونت لي مصورين ولا لي كاميرا سور لوكيل elles étaient براكي. واش كانوا براكي على بويزاري ولا براكي على ويحيى؟ لا، elles étaient براكي سور محمد السادس، سور ماكرون، سور ديال لافريك كونتي الرئيس الافريقي والحسن وطر. هاد ربعه الناس سيتي لي بيرسوناليتي سور ليكيل لي كاميرا elles étaient لي بلوس. حتى من ديال الامم المتحده ما تسوقوش ليه ولا ديال سميتو، فهمتي؟ هاد تو ملي كنتي كتشوف الكاميرا كتشوف جامع في لا بريس انترناسيونال، كتشوف محمد السادس واقف مع ماكرون، مع الحسن وطرة، ومع لو غينيا الفا كوندي، فهمتي؟ فوالا هادشي اللي كان. ها النتيجه وهو اش غنقول لك، كيقول لك اللي تسحر مع الدراري كيبات بلا عشاء.
حنا لا الحمد لله ما بتناش بالعشاء حيت ما تسحرناش مع الدراري، ما عطيناش وقت، ما تسوقناش ليهم، خليناهم ils sont rentrés bredouille à tel point que même le gars du Poulouzaoui n'a pas pris la parole. ما علاش مشيتي تحضر وانتيا اش غادي واحد بغيتي تقول بلي راني حاضر ما حضرت حيت المغرب اعترف بيا، اش ما اعترفنا بك اش ما اعترفنا بيكم، راكم نتوما كتجلسوا مع اسرائيليين ما معترفينش بهم، وغدا ولا غدا راه هادوك الافارقه اللي نتوما رشيتوهم باش يدخلوهم راه هما اللي غيجروا عليهم ان شاء الله. الاصدقاء، je vous souhaite une agréable soirée et portez-vous bien. À plus. Bon, داكشي اللي عطا الله. J'aurais aimé beaucoup plus développer le sommet, l'actualité sur ce sommet là. Mais bon, اللي عطا الله هو هذا. Allez, portez-vous bien. À plus.